الحمد لله الحمد لله الذي جعل التقوى خير زاد وأمرنا أن نتزود بها ليوم المعاد أشهد أن لا إله إلا الله أكبر الجواد الكريم للعباد وأشهد أن محمدا عبده ورسوله الموصوف بمكارم الأخلاق وعابد العباد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أهل التقوى لهم الدرجات العلى من الله الجواد الودود أما بعد فيا عباد الله أوصيكم وإياي بتقوى الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون Jamaah Jumat, ma'asyiral muslimina rahimakumullah. Melalui mimbar Jumat pada hari ini, khatib berwasiat kepada diri khatib sendiri dan jamaah Jumat sekalian untuk selalu berupaya meningkatkan ketakwaan kita kepada Allah Subhanahu wa taala. Karena dengan takwa itulah derajat dan nilai kita di dunia sampai di akhirat. Jemaah Jumat kaum muslimin rahimakumullah. Pasca Ramadan dan Idul Fitri bagi kaum muslimin insyaallah mencapai predikat takwa. Sesuai dengan kesungguhannya beribadah di bulan Ramadan. Kadar dan kualitas takwa ada tingkatannya. Dalam surat Ali Imran ayat 133, dalam ayat ini menggambarkan tingkatan takwa yang tinggi, yang ayatnya berbunyi: "A'udzubillahi minasyaitonir rajim. Wasari'u ila maghfiratin min rabbikum wa jannatin 'arduha as-samawati wal ardh. Wa'iddat lil muttaqin. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أرتنيا dan bersegeralah kamu kepada ampunan dari Tuhanmu dan kepada surga yang luasnya seluas langit dan bumi yang disediakan untuk orang-orang yang bertakwa, yaitu orang-orang yang menafkahkan hartanya baik di waktu lapang maupun sempit, dan orang-orang yang menahan amarahnya dan memaafkan kesalahan orang. Allah menyukai orang-orang yang berbuat kebajikan dan juga orang-orang yang apabila mengerjakan perbuatan keji atau menganiaya dirinya sendiri, mereka ingat akan Allah lalu memohon ampun terhadap dosa-dosa mereka. Dan siapa lagi yang dapat mengampuni dosa selain daripada Allah Subhanahu wa taala? Dan mereka tidak meneruskan perbuatan keji itu sedangkan mereka mengetahui. Dalam ayat tersebut menjelaskan tentang tingkatan takwa yang tinggi. Yang pertama, memaafkan. Yang pertama, menafkahkan hartanya baik di waktu lapang atau sempit. Kedua, orang yang bisa menahan amarahnya. Ketiga, memaafkan kesalahan orang lain. Keempat, cepat bertobat apabila melakukan kesalahan. Jamaah Jumat kaum muslimin rahimakumullah. Demikianlah khutbah ini disampaikan. Semoga kita bisa menyentuh unsur-unsur ketakwaan yang tinggi tersebut dalam kadar kemampuan kita masing-masing. Amin ya rabbal alamin.
إن أحسن الكلام كلام الله الملك العلام أعوذ بالله من الشيطان الرجيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم وتقبل مني ومنكم تلاوته إنه هو السميع العليم فاستغفروه إنه هو الغفور الرحيم اللهم صل وسلم وزد وأنعم وتفضل وبارك بجلالك وكمالك على أشرف عبادك سيدنا ومولانا محمد كل صحابة رسول الله أجمعين الحمد لله الذي أمرنا بالاتحاد والاعتصام بحبل الله المتين أشهد أن لا الله وحده لا شريك له إياه نعبد وإياه نستعين وأشهد أن محمدا عبده ورسوله المبعوث رحمة للعالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فيا أيها المسلمون اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعلموا أن الله سبحانه وتعالى أمركم بأمر بعد فيه بنفسه وثنى بالملائكة المسبحة بقدسه فقال تعالى في كتابه العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا سلموا تسليما اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والتابعين وتابع التابعين والمرسلين إلى يوم الدين وعلينا وهم برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين اللهم أصل جميع ولاة المسلمين وأهلك الكفرة والمشركين وانصر الإسلام والمسلمين وأعلي كلمتك إلى يوم الدين اللهم اغفر لنا وللمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا قاضي الحاجات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون